Şîrînî Bilbilê te me Dîne dîne Hewezîn kirim Lê dîne dîne Ez vê mal kirim Lê dîne dîne Wey tu dîna min Lê dîne dîne Tewezîn kirim Lê dîne dîne Ez vê mal kirim Lê dîne dîne Wey tu dîna minî. Hola sabah hola. احلى الشباب بعشق وبعزانا هلا. هاي هاي هاي. نجمر بشاش حسي قيمز زيفي جاني خوا قريتا قيمز نجمر بشاش حسي قيمز زيفي جاني خوا قريتا قيمز دينه دينه توازي كريم دينه دينه أسبب مال كريم دينه دينه دينا ميني دينه دينه توازي كريم دينه دينه أسبب مال كريم دينه دينه ودينا ميني. بلي عائلة الشيخ دكتور غزوان جعراقي تليفون كريس لافريز هرمت طبايا فاميلا الشيخ غزوان. يا جماعة اوكسبورغ ده. طرفي عامر شيبو سرقدرا زاوا وناري ناوي تبايا دعوتيا بنجورو دياري دكي همي بري زاوا قالك سواس. بلي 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 بشوق جاني هاتي دلالي نجبو مريني جبو جياني بشوق جاني هاتي جيهاني نجبو مريني جبو جياني. هاتم هاتم هاتم. زور دست و خرمش نادر مجاله نادر مجاله شیرین دلاله زور دست و خرمش نادر مجاله شیرین دلاله نادر مجاله الشوق جاله هادي جهانه نجبو مرينه جبو. bo jiyanê. Bi şokê jalê hatê cîhanê. Leş bo mirînê ji bo jiyanê. Eştere ve Şeyh Ala Serxatıra Çavê Şeyh Kemal. Şekil yaptım heldim hadi pişkin. Bu kuzava Çavê Sabri. Bu Ebu Velid Khalid Biro. Hemî davetiya. Li ber Fahmî û Ezîz jî. Gelek spas Şeyh Xelat. Bi navê Şeyh Xelatî gelek spas. Yalla cemaatê behşiq û behzane. Yalla şe stranê erebî baba ser daxwaza wan strana Emşe Emûşe. Yalla erebî erebî maqamê erebî dê. Eleham! Hela serkêş, hela serkêş. عمشة عمشة عموشة يا عموشة يا مخزة مو دندوشة يا عموشة. ايه بعشق وبعزالة ده. عمشة عمشة عموشة يا عموشة يا مخزة مو دندوشة يا عموشة. قبلك بروشي جواربي. لبسوش العباية يا عموش بتداها مندوشة يا عموشة. اوه شاباش شاباش. شرف پیرامی سرخدرا چاوه شیخ کمال شاباش. و شنکا شیخ کمال شاباش. و شاوه شیخ وهاب و شنکا شیخ وهاب. و شاوه برخوا پیر علی سر دیلانی. گلک سپاس پیرامی شاباش. پیر علی کانی پیر علی. بۆ چاوێ شێخ کەمال و خێزانەوی. دووبارە چاوێ شێخ کەمال و خێزانەوی. شێخ هەلاتی گەلە سپاس. شيخ كمال خو بده بيش خو بده بيش. أحلى تحية خاصة من أحمد الغالي، من أحمد بعشيقة، من جماعة بغداد شلع عليهم. يلا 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 شباب ولا نظام ودقي ولاي. لبسوش العباية يا عموشة تداها مندوشة يا عموشة. لبسوش العباية يا عموشة تداها مندوشة يا عموشة. عمشة عمشة عموشة يا عموشة مخزة مو دندوشة يا عموشة. تحية خاصة من أهل بغداد أحسان الحلاق وأخوانه. تحية من شباب بغداد يحيي بيه جميع الحضور أهل بعشيقة وبعزانك كل الحاضرين. عاشوا شباب البغداد للصبح 50 يورو محروقة. شكرا صاحب التحية. شيخ خالد بشي بوتشافي بير امين بري اخويا خرتي. هلا زابا هلا زابا هلا زابا. شرف صافي البر براوي الشيخ كمال وبير امين وطبا داوتي بخير من سرسرة سرجافاتي قالك سواس. على صلاح على صلاح ور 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 ور. بس هديلي حالك باللي شاغل بالك. ولا بس هديلي حالك واللي شاغل بالك. وحشي بصراحة شو مغير أحوالك. وحشي بصراحة شو مغير أحوالك. تحية وأجمل تحية أحلى الشيخ وهاب العريس من أهل بغداد، أحلى شباب بعزانة والحاضرين، أحلى بعزاني ولا الصبح. شكرا صاحب التحية شباب بغداد. هلا هلا زوتيار. يلا وين الشيوخ، وين الشيوخ واليزيدي، يلا وين؟ من تزعل تمشي كلش عندك وحشي، ولا من تزعل لا تمشي كلش عندك وحشي. لا تتركني وتمشي ما لي حيل بعادك، ولا تتركني وتمشي ما لي حيل بعادك. ايوه ايوه الله عالدبش. يلا هلا دلمان، هلا شيد الماشد. يا شباب يلا حيل، الله علاسة علاسة. وين العلاسة؟ وين؟ اول اول وين الاول اول؟ سر دعوتي سر دعوتي. دق الشيخ كمال، الشيخ كمال ما نقبل على العلاسة وبعون الله نهدم ساسة. ما نقبل على العلاسة وبعون الله نهدم ساسة. شامي بيرامين بيدك بكيسة وقلاصة، هاي الوحدة اللي وقلنا. بيدك بكيسة وقلاصة، هاي الوحدة اللي وقلنا. هلا شيخ موسى صورة، هلا هلا هلا. الشيخ وهاب شيخ. والعزابي نام الحلو وخلى الحلو غاف، يرشف من برد الصبح. فراش ومدافي. والعزاب ينام الحلو وخلى الحلو غادي، يرجف من برد الصبح وفراشه مدافي. كل ما تطلع الشمس أبشي على حالي، من امبارح بالحلم بحضني نام الغالي. داي داي داي. كل ما تطلع الشمس أبشي على حالي، ليل امبارح بالحلم حضني نام الغالي. ابو داود للصبح، ابو داود شد، ابو داود شد. العماد هلا هلا هام. احلى بيرامين شيخ كمال غالي. هلا هلا. شبت بضلوعي نارها يما الحب يمه، محبوب جوا ضلوع شاوينا ضمه. شبت بضلوعي نارها يما الحب يمه، محبوب جوا ضلوع شاوينا ضمه. وين جماعة عشق وبازانة؟ وين وين وين؟ ميكس ميكس بيخا جارة بيخا خيرا. يا يوم اروح اروح سميت واني، العايف في بيوت العالم ساكن شرياني. ويا يوم اروح اروح سميت واني، عايف في بيوت العالم ساكن شرياني. بله مالا شيخ محمودي سخاطرة چاوي مكو زامت بو چاوي شهر المهادي. دوباره شهر المهادي شرف مالا شيخ محمودي. قال سباس. يلا الشيخ كمال هلا هلا هلا. هلا جماعة ايموشن، هلا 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 هلا. سلمان خطاري بو چاوي عزيز فامي چاوي تماش سلمان ابراهيم. قال سباس. قربانا چاوي تبم سلام ورس. دقي صباحنا جماعة هانوفر. هلا شيخان، هلا هلا هلا. راكان ابرا، هلا هلا هلا. نامت على الشخالة. يلا صور صور. احلى شيخ كمال، احلى بيراميد. مبروك العرسان. هلا هلا هلا. عشو دق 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 دق. هلا سكيش، هلا. نامت عليش يا سليم شلون تنامين؟ انا استناش على الموعد للساعة 2، ما عاد اصدقش يا بنية لولا تموتين، لولا تقولين للعالم ما. غفران. نامت عليش يا سليم شلون تنامين؟ والوانا السناش على الموعد للساعة 2. هلا شيخ كمال، هلا شيخ كمال. وين امبارح سهرانة يا بنت الال، شارع مأساة كل برزق ولا بالتل، اني قلبي رومانسي لا ما ينزل، اهل الهوى يسموني زير النسوان. عليش يا سليم شلون تنامين؟ والوانا السناش على الموعد للساعة 2. وين شباب عشيق وبعزالة؟ وينكم وينكم؟ يا خالة ورد الهادي قصاير، يا خالة بين العشق هدايا. اش بلي رسول سلام الشيخ علي بابو قصابة سرچابا بشي بسران هاي لحبيبة سرچابا دي. يلا ميكس ميكس. اساويريانو وينك وينك وينك؟ احلى شمساني فيديو، احلى شمساني فيديو للصبح، شمساني فيديو. هلا حبيبه دلال حبيبه من مرين ديما حسكرين لديما. هلا حبيبه بله جاوه فراس هوريانو سردار خورده القلوي قالك سواس. پیرمین با چاوه سالم خوشابی سکش دیلانی، چاوه سالم خوشابی تبع جماعت سر دیلانی طرف پیرمین قال سواس. يلا من شرم الشيخ سعود جوابو قصابي جبو خاطر شافي شيخ علي شيخ احمد شيخ عامر شيخ عامر طبا يا شيخه هولا. هلا احمد، هلا احمد. حبيبة ناسكا بشوق وخشقا أو دلك كلكا كسر فردكا. حبيبة ناسكا بشوق وخشقا أو دلك كلكا كسر فردكا. هلا حبيبة لا حبيبة من برين ديما اسكرين الديما. هلا الشيخ وهاب، هلا هلا هلا. قولها صافا، قولها صافا. شباب بيرامين الشيخ كمال. هولا مهاتيا، هولا هولا هولا. ابو دنجم هدياناي دنجم هدياناي كاني كاني وي هربشي. بله تحية وأجمل تحية من العريس لعيون جماعة بغداد. من ألمانيا لعيون جماعة بغداد، لنص بغداد، لنص عاصمة عراق. أحلى الشباب بغداد للصبح. هلا وميت هلا. هاي هاي هاي. زابا ورا، زابا ورا، زابا ور شيخ ور. يا الشيخ وهاب. زينب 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 آمن. زينب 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 شيرينة برمان يامن. زينب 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 آمن. زينب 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 شيرينة برمان يامن. هلا عباد، هلا سكيش، هلا هلا. أحلى بيت العروس، أحلى أخو العروس للصبح. شباب بعشيق وبعسانة، بعسانة بعسانة. مدمين عش. هولا هولا. بلي تحية وجبة تحية من وهاب العريس لعيون أكرم، لعيون وليد إخوان العروسة، من العريس الغالي تحية وجمل تحية. هلا وميت هلا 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 وليد، هلا وليد، هلا. ايش عماد ابن السردي؟ وين جماعة الشيوخ؟ وين وين وين؟ زينب قصة وفي من زينب زينب آمن. دريه والهم بر دريه شيرينة برمان يام. زينب قصة وفي من زينب زينب آمن. دريه والهم بر دريه شيرينة برمان يام. وينك ابو جان؟ وينك وينك وينك؟ هلا كاني سر ديلانه، كاني سر ديلانه بابو، كاني سر ديلانه دون دياري. دق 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 دق. يلا جنجي سر ديلانه بابو، خوش كر خوش كر. دقي وناي دقي وناي. هلا شيخ كمال، هلا هلا هلا. يلا بيراميد يلا. أساتذ بيراميد أساتذ. هربشي هربشي جماعة أوكسفورد، هربشي. خد سوزاده شمبردا. خد يا سوزاده شمبردا. نمام ناسكي، نمام ناسكي. بقو مكاني سوزماي سوزان چه خوشاشیگه. زینب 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 آمن. زینب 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 شیرینت بر مریم. زینب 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 آمن. زینب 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 شیرینت بر مریم. بله دیاریا اشترفی پیرامین بۆ چاوێ عەزیز فامی گولا هۆزارە هەردوو بلبلێ ئێزیدخانێ ئەمشیت بێژێم چاوێ تەماش کرد پیرێم. Tu birayê me mezin î. Silav û rêz bo çavê Pîremîn, çavê Şêx Kemal tevaya dawetiya. Bo çavê Muxtarî tevaya dawetiya, bo çavê Şemsanî vîdeo ji cem min. Bo çavê Serdarî tevaya cemaetê Fîrasê bira. Grûpa teswîrê Gulam Sewra Serdar bijît Şemsanî vîdeo bijît. Hela hela. Helam Xaledî dengê te nayê de. Hol hola Êzîdiyê Augsburga hola hola. Hola Tawsî Meleka hola. Meşa şillik şillik li dê hemî jilik Neşê devjeniya xwe kuştin hemî kurik. Meşa şillik şillik li dê hemî jilik Keçê devjeniya xwe kuştin hemî kurik. Bijî Talya Dîlanê bijî. Beşa jiwan jiwan li dê kiras û xeftan. Beşa jiwan jiwan li dê kiras û xeftan. Keçê tevjeniya xwe.